دروت ءُ پرمہریں سلام منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، من شمئے کستر صابر رحیم۔ انچو کہ شما سرپد ئے، نوکیں آیوکیں البمے بیت یا کہ سنگل سوتے، من شمارا ہمے چینل بزاں کہ سید لبزانکی کاروان ءِ تہا سرپدی دیاں گوں۔ ہمے حساب ءَ مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا لہتے نوکیں سوتانی بابت ءَ سرپدی دیاں، بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکنے تو گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ بلوچی زبان ءِ وش تواریں گشندہ شوکت نزر ءِ نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ وش ملے پروڈکشن ءِ نیمگا چہ نازینک پل سالونک عاقب جان، عرفان موسی، شاعر طارق رحیم۔ ءُ اشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ، جی ہئو، آسمی بلوچ ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ وش ملے پروڈکشن ءِ نیمگا چہ پل سالونک منصور دینارزئی، شاعر عنایت سلیم ءُ اے سوت ءِ تہا کیبورڈ جاوید نیاد، ردم عارف حضور، مکسنگ جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ۔ ءُ اشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ، جی ہئو، عدیل بلوچ ءُ تنویر نزر ءِ یک ڈیوٹ نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ وش ملے پروڈکشن ءِ نیمگا چہ سنگت قاسم قاسو ءِ واہگانی پدا پل سالونک نادل جان، شاعر عنایت سلیم۔ ءُ اشی ءَ چہ ابید یک دگہ ہم سوتے زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ درستاں جتاہیں مات، شاعر دلیپ رحیم۔ ءُ اے سوت ءِ تہا شما چار گشندیان ءِ توارا گوش دارت۔ عدیل بلوچ، شاہجان داؤدی، شوکت حماد ءُ رائل عزیز۔ ءُ اے سوت ءِ تہا زیمرکار دانیال، بینجو بشیر حیات، بانسری نومی بائی، ردم لالا عثمان، مکسنگ استاد عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو کراچی۔ ءُ اے درستیں سوت شمارا وش ملے کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت ءُ گیشیں سرپدی ءِ واستہ باسط فراد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فراد ءِ موبائل نمبر 00989379570294۔